اليوم الفطور ديالي ça sera juste un café noir sans sucre. اليوم ما غاديش نشرب la tisane parce que pour changer un peu ومنها نيت pour avoir un peu d'effort pour la journée باش نفيق parce que là حسيت براسي عيانه شويه. Et voilà, alors le photo le deuxième jour, juste un café noir sans sucre. Oh, c'est bon. Et après نتلاقاو ان شاء الله في وقت الغداء. انا غادي ناكل مع الجوج. Coucou les amis. Alors voilà, البارح كانت لا pesée 80 kg et 100 grammes. Malheureusement نسيت ما درتش لا فيديو sur la vidéo ديال لا pesée في la première vidéo. معليش, je vais la mettre aujourd'hui inchallah. Et la deuxième pesée تشوفوها en direct معايا. Alors 78 et 200 grammes. Vraiment, c'est un régime miracle. Sans effort, sans wallo. Mais comme hier, j'ai dormi très très tôt. Voilà. Coucou. أنا جيتكم في وقت الغداء. اليوم normalement في الغرفة ديال الميدي كاين سالاد فيرت مع لي طوماط. أنا درت لي طوماط سوريز و دو ستيك بوتي ستيك. سينو عندكم une grande steak ولا كفته تكون كبيره. une comme d'habitude une boisson. انا هزت هنايا une tisane toujours la même élimination et bien-être. و normalement في ميدي عندنا لي fruits à volonté. ما نكذبش عليكم, انا بان لي هادشي ديجا اسي. Le soir, d'habitude, c'est la surprise parce que ma كاينش grand chose à manger. Alors j'ai décidé inchallah نخلي le repas ديال نخلي les fruits pour ce soir. On verra inchallah pour la pesée de غدا واش ça vaut le coup نخليو les fruits غدا pour ce soir ou là le mieux c'est de le prendre à midi. المهم pour ce midi, c'est ça. Et franchement, انا vu la pesée ديال هاد الماتان, je suis totalement satisfaite par rapport à la journée de البارح. ربحنا بزاف باسكو 2 كيلو في نهار واحد راه سي انورم الحمد لله. و فريمون جو الكونساي باسكو مالغري تو البارح ما درنيش بزاف جو, حيت شربت بزاف ما البارح. كنت يمكن شربت 2 لتر د الماء وكثر. الوغ عاوني بزاف باش نشبع. الوغ دابا انايا غادي ناكل ان شاء الله ونتلاقاو ce soir باش نوريكم ce qu'on va manger pour la deuxième journée. Salam alaikum. Ahlan. Voilà le dîner ديال la deuxième journée. Bon, كما قلت لكم قبيله في الغداء normalement les légumes les fruits à volonté كيكونوا في الغداء. mais comme في الغداء j'avais pas le temps. وثاني حاجه كان c'était quand même bien كانت la salade complète وكان le steak. alors j'ai préféré ناكلو دابا parce que je pense ça va comme je te dis à l'assiette فيها غير le jambon. انا le jambon هزيتو je l'ai coupé en lamelles و je l'ai grillé un peu parce que sinon ما يدوش ليا. وحكايه فرونشمون جربوا هاد الطريقه فريمون كيكون واعر بنين هادي كيجي زويون بزاف. alors هنايا هزيت لي جامبون. Normalement les jambons c'est à volonté, ولكن ما نقدرش انا ناكل لا سواري كاملها لي جامبون. هنا زيت 4 جامبون قطعتهم و فوالا. وهنايا لي فروي قطعت لي فروي اللي عندي في الفريغو و ان غران فير دو باش نعاون راسي. وان شاء الله من بعد اوجوردي عندي ساعه ديال السبور, عندي لا دوس لا زومبا. مي يمكن ديروا ديزاكتيفيتي في داركم ولا بلاش. البارح ما درت والو اصلا والحمد لله ربي عاوني ونقصت مزيان. وثاني حاجه دون لا جورني كانت جاتني شويه سخفه سي بارابور او مونك ديال هذا لي فروي لو سكر. جو بونس سي بور سا كيقولوا خص لي فروي ا فولونتي يكونوا لو دوزيام جور باسكو لو كور ما كيكونش عنده لابيتود. يعني جو فو كونساي تكون عندكم الا كنتو خدامين ولا خارجين يكون عندكم لي دات التمر يكون عندكم في الجيب. باسكو انا الحمد لله غوزمون كان يكون عندي ديما التمر كليتو اوف عاد عاوني شويه باش نجلس نهار كامل. اي فوالا ان شاء الله غندير لكم في المونتاج لا بوزي ديال البارح كي ما نسيتها اليوم. البارح ما درتهاش في لا فيديو. وندير لكم لا بوزي ديال اليوم وان شاء الله نتلاقاو ثاني غدا. و سي ا بوزون دو كيسيون نيزيتي با راني نجاوب لكم على كل شيء حتى انا دزت من هنا
وسولت شحال من واحد قبل مني اللي دار هاد الريجيم، والحمد لله كلشي داز بخير وعليه خير. وتلاقاو غدا ان شاء الله. السلام عليكم. Alors, غادي نوريكم en détail le poids de départ ou le poids de la fin, Inch'Allah. Mais normalement, on déroule les étapes jour par jour. Alors, غنطلع ونوريكم. Alors, اليوم je suis à 80 kilos. Alors, Inch'Allah, nous verrons le résultat dans demain. Alors, le poids de jelly est 80 kilos et 100 grammes. Inch'Allah, غدا مع الصباح نشوفوا تاني شحال درنا. مي اليوم غيكون البروغرام شويه صعيب باسكو سي البروميير جور، والدوزيام جور ان شاء الله ديما كيكونوا شويه صعاب بزاف بزاف بزاف. الوغ حنايا اش غنديرو باش ما يضربناش الجوع؟ نشربوا بزاف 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 د الماء ان شاء الله توتو لون د لا جورني. وقت ما يضربك الجوع شربي un verre d'eau, une bouteille d'eau, une autre tisane, une boisson détox sans sucre bien sûr. Inch'Allah, tout se passera bien.